الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ معطر کرو زبان، سارے مل کے صلوات۔ رڄ رنیاں سائݨی نانکی نگری چھڑے۔ جیڑھے رووݨ کیتے آئے ہو، مولا تہاݙا رووݨ اپݨی پاک دربار وچ قبول فرماوے۔ اڄ دا دن 10 محرم توں کم کوئی نہیں۔ مکاݨ ایویں ݙیوو جیویں سید سجاد نے ݙتی۔ مولا تہاݙا رووݨ قبول فرماوے۔ علماء لکھدے ہن دیگر تائیں، کئی علماء لکھدے ہن ادھ رات تائیں۔ جیں دیگر لکھی ہے، اوں وی صحیح لکھی ہے، جیں ادھ رات لکھی ہے، اوں وی صحیح لکھی ہے۔ روݨ والیو، جیں دیگر لکھی ہے، اوں اٹھ ٻہندے ݙٹھے، جیں ادھ رات لکھی ہے، اوں اٹھ ٹردے ݙٹھے۔ آئے۔ تیاری مکمل ہوئی؟ جیڑھے روݨ کیتے آئے ہو، لفظ تیاری ہے۔ ہر کے سݨیے، ہر ذاکر پڑھدے جو سیداں دی تیاری ہوئی۔ آؤ ݙساواں تیاری کینکوں آہدے ہن۔ اڄاں 39 گھراں دے جندرے بند نہیں ہوئے۔ سب توں پہلے حسن دی بیوہ اپݨے یتیم پتر دا ہتھ نپ کے راہ تے آ ڳئی ہے۔ متاں بھیݨ تے بھرا آکھن ساتھوں پتر پئی لکیندی ہے۔ یا حسین، یا حسین، ایہو حق ہے غریباں دے غم وچ روݨ۔ بسم اللہ، بسم اللہ۔ جے رو پئے ہو، میں ہک بند پیا پڑھداں، روندیاں اکھیاں نال اپݨیاں دعاواں بھی منگدے آؤ۔ جݙاں ولید دا خط آئے حسین دے کول، روݨ دی رات ہے نا، روݨ دی رات ہے۔ جݙاں ولید دا خط آئے، اوں ویلے منظر کیا؟ پڑھدا پیاں ہمراز امام، او بھراواں دی، آکھے عباس پکڑ بھرا دا۔ او کیویں وچ دربار دے ٹور ݙیواں تیکوں تنہا پیو سمرا۔ اوکھی ڳل کیتی ہے سائݨ نے ویر دے نال۔ بی بی آہدی ہے کیڑھا امت تے اعتبار کراں، جیڑھے کھا ڳئے حق میݙی ماں دا۔ او دائیں مردیاں تائیں رہیا ہتھ پاسے تے میݙی زخمی ماں زہرا۔ یا حسین، انہیں تے ہتھ مار ڳیا، ہائے غریبی، ہائے غریبی۔ بسم اللہ۔ او کیڑھا امت تے اعتبار کراں، جیڑھے کھا ڳئے حق میݙی ماں دا۔ او دائیں مردیاں تائیں رہیا ہتھ پاسے تے میݙی زخمی ماں زہرا۔ یا حسین۔